الله على وجهي. ليش بغيت؟ عيا الشباب الا واحدة هنا، والله ما هي لا بغزل ولا بنصيحة. ومن قال يا سلام يقول ابوي منقر صار راجل عاقل ورع شلع شلفة الدور شلفة الدور. يقول ابوي منقر صار راجل عاقل ورع شلع بمنه وثقل كاهن والعرب ما سواه طول. من غبت عنا مشتحن وانعقد يا طيب الكنف وما جمع الرجال السبق الا مراكيب الخيول من دون موال ولا حق ولا مراويس وزلف. لا يقول ودري الطريق سيدتنا ود ما حصل ملف، لكن ما هم الملف لا صرت سيلة من السيول من دون موال ولحن ولا مراويس وزلف. ابن دبارة من احنا يعلن على الساحة دخول هذا انا يا سامعين من دون معروف ما عليكم زود. هذا انا يا سامعين من دون معروف وملف، والمعركة بختام هذا شق هذا العرقوب الجزر عندي هاي سيب النادي هم ولف من قبل تصفق لي كفوف احرك افكار العقول وخلص لهم ما عليك زود وخلص لهم يا هاي سي لو ضاع راعي نصر ما دام لك على الكايده لان عندنا تحيله وفعول شعري ومده من بحر ما جاب طلبات وسلف. افرح يا راعي الاولى السيف جات به ذلول والياء ما هي الاولى لو شفتها قبل الالف. واللي اهم من الشعر من واحد من حسن القبول من حبها الله. يقول والياء ما هي الاولى لو شفتها قبل الالف. واللي اهم من الشعر من واحد من حسن القبول من حبها الله حببه في الناس ما فيها كلف. والله يجعل لي مع منهم تحبونها ميول. وان كان هذا الشعر ما ودي على الشعر احلف غيري يقوله من قبل يطري على بالي اقوله هم السلف واحنا على قلب النقا خير الخلق. وهذا اللي يا لي يا بشر تدور والمشياف دور وابن دبارة عنهم ما في شيء مختلف، لكن الشعر يقول الحق والراعي يقول سلامتكم.